باب ما جاء في حب النبي صلى الله عليه وسلم الحلواء والعسل. وبه قال حدثنا سلمة بن شبيب ومحمود بن غيلان وأحمد بن إبراهيم التولقي قالوا حدثنا أبو أسامة عن هشام بن عروة عن أبيه عن عائشة رضي الله عنها وعنهم قالت كان النبي صلى الله عليه وسلم يحب الحلواء والعسل. حلواء ستة حلواء خوب شدة هغه شی چې ماجون مرکب وي ما ته وګوره حلوا دې ته وایي چې دا کوم حلوا موږ پخوو سوجي یا غوړ واچو دا څه نه دا مټای سره مټای دا حلوا یو خوب شي ګلاب جامن چې دا کوم تور دی دا حلوا دا سپین چې دی دا یو حلوا هر راسي چې هغه ماجون مرکب ته جوړ کې خوب شي وي هغه ټول وپټي وي نو عسل باندې د حلوا په اعتبار د لغت ذات دی. بعض علماء إذا تخصيص بعد التعبير لكن لا سلام لم حلوى مركب مجموعة لو عسل مركب نري لا فوق شيء ده تبعي خواه تبعي عسل فيه شفاء للناس خبرنا أو حلوى فوق شيء جگر لفيدة ورقي ودماغ لفيدة ورقي لا ده جگر وده دماغ وخلاق ولا وقت بخوري وهي اعتدال سر باعتدال لنا مثلا جدا الوقت فٹویری منتو دان بغار شبهان. هذا حديث حسن صحيح غريب وقد رواه علي بن مسلم عن هشام بمتفرد هشام ابن عروة أبي متفرد هشام ابن عروة شبه وفي الحديث كلام أكثر من هذا هشامنا وقتی ابو اسامه شاگردو وسعید بن مسهر مطلب دا هشام متفرد دا غنا لاندې بیا دوه راویان دي وبالحديث كلام أكثر من هذا يوم حساب كشتا شبه. باب ما جاء في إكثار المرقة وبه قال حدثنا مرقة قرمات لبري وحكي قرمات ديركا غير مسلمان وتفيد ورسيه شبه. وبه قال حدثنا محمد بن عمر محمد بن عمر بن علي المقدمي قال حدثنا مسلم بن إبراهيم قال حدثنا محمد بن فضال قال حدثنا أبي عن علقمة بن عبد الله المزني عن أبيه رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا اشترى أحدكم لحما فليكسر مرقته فإن لم يجد لحما أصاب مرقته. صريح واحد ونرسي نخورات أبو رسي هذا خورات أحد اللحمين ده ولا أحد اللحمين لك ده واحد آثار بكي كرشي ندارا كنا مدرسة لنگر ولا تو غير كاميرا था वो बगड़े रहे चावा वो बगे दे रहे चावा वने वो वाحد سو مدرسة يلو هو أحد اللحمين أبو هم بيجوا بشويلا غريب أبو ولا سكنا أول بس وفي الباب عن أبي ذر رضي الله عنه هذا حديث غريب لا نعرفه إلا من هذا الوجه من حديث محمد بن فضال محمد بن فضال محمد تعبير كل بيستلقون وقد تكلم في سليمان بن حرب وضعيف او علقمه صوتي تبكر بن عبد الله المزني ولا اجل محدثين شبه. وبه قال حدثنا الحسين بن علي بن الاسد البغدادي قال حدثنا عمر بن محمد العنقزي قال حدثنا اسرائيل عن عمرو بن محمد او عمر دلاله البرهان عن صالح بن مسلم ابي عامر الخزاز عن ابي عمران الخوني عن عبد الله بن صامت عن ابي ذر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يحقرن احدكم شيئا من المعروف وان لم يجد فليلقى اخاه بوجه طريق وان اشتريت لحما او طبخت قدا فاكثر مرقته واغرب لجارك منه هذا اشترى نسبت الكريو صاحب يوشيد الانكان كسوق ولا يبقى ورقي نسبت مكان كسوق اسد توخان نسبت مكان وإن لم يجد فسوق نموني فليلقى أخاه بوجه طلق وليه وكشاة مخبلة وشكل دود تندير كريوكري يغبوي كده سجل شوي دفلاء كشاة مسكي تبسم دي مراد دي تبسم سرا ولي لكا چمات چالا ورکے ماغتا خیر نسولی او چه تبسم سرا بلو جنو خیر دي وطاو نسو كشاة دي وإذا اشتريت لحما يا طبخت قدرا كشوي فأكثر مرقته قرواني لك وغرب رجالك منه غاوندي له يوم سمسه وغرب من غرفه سمسه يوم سمسه قروان غاوندي لا غاوندي حق دربار ديكنا ورسيشا. هذا حديث حسن صحيح وقد رواه شعبة عن أبي عمران الجوني هذا حديث حسن. وقتي دا أبو عمران شاگرد صوب وصالح ابن رستم
او دلته کې شاګرد د ابو عمران څوک شعبه لوی شخصیت دی شابه شعبه متابع د صالح رستم شعبه هغه متابع او دی متابع شو ها باب ما جاء في بدء الثريد پیژنې ما ته وروړې په خوروا کې او یا خاصو په پینډا موي شابه وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة عن عمرو بن مرة عن مرة الحمداني عن ابي موسى رضي الله عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال فقل من الرجال كثير ولم يدخل من النساء الا مريم بنت عمران وآسية امرأة فرعون وفضل عائشة على النساء كفضل الدليل على سائر الطعام وفي الباب عن عائشة وانس رضي الله عنهما كمون من الرجال كثير وسلوك كاملي لگنا او کامل لري د خدونه مگر مریم بنت عمران د ولید موسی علیہ السلام تربیت کړې ده او به ایمان راوړې ده او فرعون ډېر خطرناک سزا نه مریم د حضرت عیسی علیہ السلام تربیت کړې او په ماشوموالي کې الله ولا کرامتونه ظاهره او آسیه امرات فرعون د موسی علیہ السلام تربیت او فضل عائشه مطلب لکه دې حسر راغی حسر حقیقي نه دی اضافي دی ولې خدیجه سره سکه په ټولو خلکو کې هغه کامل نو حسر حقیقي نه دی خلک سکه کار اضافي دا څه وکما دا په زمانه دا مریم کې دا بهتر په زمانه دا فرعون کې آسیه بهتر او په زمانه دا حضور پاک کې خدیجه وفات شوه دا هغه نه بس عائشه بهتر فضل عائشة على النساء وفضل كفضل السرير على سائر الطعام ولا تشبيه ورقيد معقول ده محسوس سرير کی فائدہ نہیں دی کر ولی فائدہ یو پکې افاده لري رضیانه ټول وجود ته انسان هغه ټول خوراک مخلوق شي په ډوډۍ کې ایا د فائدہ ورسي او کدا چې سرير نه نو چې وخت سره په دې ټوکړې وکړي چې په ډوډۍ شروع کړه شو دا هغه ټول وخت په دې چې شي او خوروا ټول ګډ دا ورسیږي نو ګوره فائدہ پکې زیات دی په نسبت د نو خوراک قوت پکې زیات دی په نسبت د نو خوراک لذت او خوان پکې زیات دی په نسبت د نو خوراک تاسو ته پته نه دا څنګه عائشہ صدیقہ کې فائدہ لري او امت لري حدیث رسول دی مجتهد وا ولا مسائل دینی او امت رسول دی والمسيحة وصحيح فضيلة معلوم الجمام هذا حديث حسن صحيح باب ما جاء عن مشهور اللحم نشهى وبه قال وشوكا ويقوها وشوكا ولو ما عندي وقابل وشوكا وشعر بريك ولم ثابت دي ده بلا تطبيق وكم وخلينا زيادة وغاٹ بدونه وشعر تفريق وخلينا زيادة مثلا لك ولي ذكر كتة بقابل وشوكا وبيعمل سري بستان لقاب وغيبها خلقني يابدا او بقوخه وړوا یوازې ستاسو خوراکونو چته کا او بغاونو شو کا دینه ولې تاسو نه کوي خلک ولا قوخه شو کوي بعد وخت مې مې خلک ولا دغه کیدا ولې کوي زره شو کوم اصحاب الاسوار التفلس صاحب ورزي انت بمون قوخه شو کوي نه تاسو نه کوي ارجع سره بل سیستم باندې چلے بغاونو له خپل شو کې راخوان دي انا بغاونو کې باندې هغه وخت وسره بالکل د ډوګي نه راوځي او هغه چې کوم आवाज غره هغه وسره مخلوق شي هغه باندې ورشي نه ورپسې وبه قال حدثنا احمد بن منيع قال حدثنا سفيان بن عيينة عن عبد الكريم ابي اميه عن عبد الله بن الحارث قال زوجني ابي فدعاه زوجني ابي فدعاه ناس فيه عبد الله بن الحارث ما نذكر لي كوكب فدعاه مناسب ولي من خلق روبر الملك صفوان بن اميه فقال النبي عليه السلام قال ان الاسلام لنا وشو كيف فانه اهنه لذيذا اهنه مناسب مزيدا وامرد زخ كل فيري كلا ولي فاخذ شكرا خبا ما داكي فاخذ كل طريقه سرا يريدون كلا شابه وفي الباب عن عائشه وابي هريره رضي الله عنهما هذا حديث لا نعرفه الا من حديث عبد الكريم ابو اميه بن اول كتاب من الجزائر وقد تكلم بعض اهل العلم في عبد الكريم المعلم من قبل حفظه منهم ايوب السختياني ضعيف وشابه باب ما جاء عن النبي صلى الله عليه وسلم من الرسل في قطع اللحم بالسكين قطع اللحم بالسكين فشاء عند قطع كل شيء وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا عبد الرزاق قال حدثنا معمر عن الزهري عن جابر بن عمرو بن أمية الزرعي عن أبي رضي الله عنه
عن ابي رضي الله عنه انه راى النبي صلى الله عليه وسلم يهتز من كتف شاة شكولا دولي لچيلين كتف دولي غوها فاقل منها ثم مضى الى الصلاة ولم يتوضا وګوره بچاړه احتاج بچاړه پرېګاوه ما تدبیر دته شابسه. هذا حديث حسن صحيح وفي الباب عن المغيرة بن شعبة رضي الله عنه باب ما جاء أي اللحم كان أحب إلى رسول الله صلى الله عليه وسلم كان أحب وايا كان كدبير بدي وكثر عليكم أحب بخبر شيء ها. وبه قال حدثنا واصل بن عبد الأعلى قال حدثنا محمد بن فضيل عن أبي حيان التيمي عن أبي زرعة بن عمرو بن جرير عن أبي هريرة رضي الله عنه قال أتي النبي صلى الله عليه وسلم بلحم فدفع إليه الزراع وكان الزراع والطفور تشو وكان يعجبه دخوخه فنهش منها فغاقوني تيوشو كولا الزراع أشتيكنا الزراع دي ليش نمو دا أصابان ودا بچي وخوي كبولي مندوي دي كده نواز گئی نرے واز گئی دي رجات نخوغي بڑولو كي خوغا وخدانا والبسيشا. وفي الباب عن ابن مسعود وعائشة وعبد الله بن جعفر وأبي عبيدة رضي الله عنهم هذا حديث حسن صحيح وأبو هيان اسمه يحيى بن سعيد بن حيان التيمي وأبو زرعة بن عمرو بن جرير اسمه حريم وبه قال حدثنا الحسن بن محمد الزعفراني قال حدثنا يحيى بن عباد أبو عباد قال حدثنا فليح بن سليمان عن عبد الوهاب بن يحيى من ولد عباد بن عبد الله بن الزبير من ولد أولاد عباد بن عبد الله بن الزبير عن عبد الله بن الزبير عن عائشة رضي الله عنها وعنهم قالت ما كان ذراع أحب عائشة ذراع في غمر مبارك تخوخنه ولكن كان لا يجد اللحم إلا غفا نبي من دلال وخم قالت هلك أمي شبه وخنا وكلا فكان يعجل إليه ذراع ولا زرع ولا كيرت كم شيء على غير مدبسوين زرع فراق ولي لكذا أعجل فنور الله كنار جنب فخير زراعة نور بنسبة باندي زياد فخير زر فخير روكي بصرية روكي گرم شي زر فخير لأن فكي واس كلا نوچه واس کا زر گرم شي نو وخم وصر فخير نویدار وخم اکرم مندر و دا بولا زر ورش زر فخير لیکن من واجه ناس خبر نیستا یا وجه دار ہوئی او بل یو شی دا انسان طبیعی وخی کنا ناس فخير دلالت خو نه ورکړي یو د عائشې کې ډېر شو او بل دا چې تبعیه وهو شابسه. هذا حديث حسن لا نعرفه الا من هذا الوجه باب ما جاء